ڇا آهي ري؟ انهي چيو هئي. اهو چيو کوهه ۾ ٽپو ڏي، کوهه ۾ ٽپو ڏيندي. ها؟ ڇو ٿو پڙي پٽي؟ اڙي هيٺان مڙيو نه. هيٺ پيون ته هيٺان مڙيو نه. ها؟ مٿي نهار. مٿي ڏس. مٿي مون ڏي نهاري ڳالهائي مون کان. مون ڏي نهاري ڳالهائي. ڇو پٽي؟ هن چيو. ڪي؟ ان ڇوڪرو چوي ٿو کوهه ۾ ٽپو ڏي، کوهه ۾ ٽپو ڏي. پو مون ڏي نهاري ڳالهائي نه مون سان. چريو بکيو هيٺ به ته پيون هن نه. ڪيڏيون پيون هن؟ هوڏي هتي پئي آ، هو پئي سامهون، هوڏي پيون هن نه. اتان کڻي هن تون ها. مٿي ڏس، مٿي مون ڏي نهاري ڳالهائي. 5000 ٿو پگهار کڻان مان. باغ تي بيٺل آهيان مان. ان لاء پيا بيٺل آهيان، خيال به نه رکان ها. حرام کائيندم ڇا مان؟ ٻڌاء مون کي، مون کي ٻڌاء، ٻڌاء مون کي، ٻڌاء مون کي، ٻڌاء. اڃا تي باغ منهنجو، اڃا گليلي هڻايان، گليلي. مٿي نهار ڳالهائي. اڙي مون کي ڇتر ڇتر ڪرين. هتي ڏس، نهاري مون سان ڳالهائي نه مون سان. او چريا، مٿي ڏس، ڏس مون کي. ڇا ڪري آ، ڇا جي لاء مڙي پٽڻ آهي؟ مون کي ٻڌاء. مٿي ڏس، ڳالهائي. تيز ڳالهائي، ڪونه ٿو ٻڌڻ ۾ اچي. انبڙي پٽڻ آهي؟ ڇو؟ ڪيئن پچائيندي؟ ها، تئي تي، تئي تي پچائيندي. ها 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 ها، تئي تي پچائيندي. ها، مٿي نهار، مٿي نهار. ڪنهن جو پٽ آهي؟ بابي جو. بابي جو يا گابي جو؟ بابي، بابي جو. ڪهڙي بابي جو پٽ آهي تون؟ گادر جو. ڪنهن جو؟ گادر جو. گاڊر جو. گادر جو. ڪهڙي گادر جو؟ گادر جو، گادر جو. پوء ڪهڙو آ، ڪٿي رهندو آ؟ جيڪو ٻني تي ويٺو آ. ٻني ته هاڻي هي به ٻني آ نه. ڪهڙي ٻني؟ ڍيراري ٻني. ڍيراري ٻني به ٿيندي آ؟ گادر واري ٻني تي. انبڙين ڇو پٽي منهنجو، مان ٻڌاء. انبڙين ۾ ڇوڪري جو ته پٽ. ڪهڙي؟ مون کي پاسا آيو نه، اهو چئي پيو، اهو ڀڄي جيڪو. انهي چئي؟ ها. اگر اهو چوئي ها، مثال نالي ۾ ٽپو ڏي، ڏي ها؟ نه. اتي نه، وڏي نه ڪئي ٿي. نه. واٽر ۾ چوئي ها ٽپو ڏي، ڏي ها؟ ائين ٿو ڪرين ڀلا ڇو؟ گهر ۾ نلڪو ڪونه آ لڳل؟ لڳل آ. پوء واٽر ۾ لا ائين ٿو ڪرين؟ نالي ۾ چوندو نه. ٻيو پڙهيل آهين؟ ها. ڪائين؟ ڪچو پهريون. ڪچو پهريون. ڪچي پهرين جي اسپيل ٻڌاء. اي بي سي ڊي. ها. اي. ها. بي. ها. سي. ڊي. واڱڻ ڀينڊي. اي بي سي ڊي واڱڻ ڀينڊي ڀڃ ڳاٽو. اڳتي ڇا آهي؟ اڳتي ڇا آهي ٻڌاء نه. اڳتي ڪونه ٿو اچي. ٻيو ڪو ٻڌاء اهڙو، جيئن ڀڃائي ڳاٽو جيئن اهو ٻڌاء، اهڙو ڪو ٻيو ٻڌاء. ڀڃائي ڳاٽو. اهڙو ڪو ٻيو ٻڌاء نه. ان کي ڇا چوندا آهيو جيڪو تو ٻڌايو اي بي سي ڊي واڱڻ ڀينڊي؟ اي بي سي ڊي واڱڻ ڀينڊي ڀڃائي ڳاٽو. اهڙو ٻيو ٻڌاء نه ڪو ٽوٽڪو. ٽوٽڪو نه ٿو اچي. هاڻي ڇڏ مان ٻيهر ڪونه ايندس. هل هاڻي ڇڏ مان ٻيهر ڪونه ايندس. ڇا ٿو چئي ڪيڏي هلان مان؟ گهر. گهر ڪنهن جي گهر؟ وري تون منهنجي ميلي تي ويندين. منهنجي ميلي تي ويندين؟ ها. ڪهڙي ميلي تي ويندين؟ مين پير ڪراري آيو. پير ڪراري آيو. واه ري واه، خانواهڻ جو آهين ڇا؟ ها. ها ڀلي وڃ وڃ، ها هيڏانهن وڃ. ٻيهر نه پٽيندين نه؟ وڃ وڃ، شاباس وڃ. هيڏي ٿا اچ، هيڏي آ هيڏي آ. ڪيمرا ۾ هٿ هلائين. دوستو السلام عليڪم. جيئن ته هي اسان جو پرينڪ هيو ۽ هن کي مان ڌڪ ڪونه هنيا ايڏا تيز، ۽ هي ڇوڪرو پاڙي جو آهي. مون کي نه ڏٺو آهي. مان ٻاهر رهندو آهيان گهڻو ۽ مان ننڍڙو آرٽسٽ آهيان هڪڙي حساب سان. مان ٻاهر رهندو آهيان پنهنجي حساب سان ۽ ڳوٺ گهٽ ايندو آهيان. جيئن ڳوٺ آيم هن کي ڏٺم باغ ته پرايو آهي. پوء مڙئي پرينڪ ٺهي آيو نه پرينڪ ڪئي هٿ هلائي مان مذاق ڪئي ۾ بابا ۽ معاف ڪجان ٺهي آ. پنهنجي وات سان چيو معاف ڪيو مان. معاف ڪيو مان. ۽ چين دوستو ڪهڙا حال اٿو خوش آهيو ڳالهائين. دوستو ڪهڙا حال اٿو خوش آهيو. چين ويڊيو وڻيو ته شيئر ڪيو ۽ لائڪ ڪيو ڪمينٽس ڪيو. ويڊيو وڻيو ته شيئر ڪيو لائڪ ڪيو ڪمينٽس ڪيو. ويڊيو ڪيو ۽ مون کي ڪيئن نٿو اچي نه. نٿو اچي تون ٻڌاء نه هيڏي هيڏي. چين ويڊيو وڻيو ته. ويڊيو وڻيو ته. هٿ مون وانگر کڻ نه. ويڊيو وڻيو ته. لائڪ ڪيو. ويڊيو وڻيو ته لائڪ ڪيو. شيئر لائڪ نه لائڪ نه. لائڪ وڻيو ته لائڪ ڪيو اور سبسڪرائب اور شيئر ڪيجئي مهرباني. ۽ هيڏي هيڏي ۽ هي ڇوڪرو به اسان جو پنهنجو آ پاڙي جو آ هي مونکي سڃاڻيندو آ هي پنهنجو فيس بڪ وغيره هلائيندو آ مونکي ويڊيا ڏسندو آ.